कारी मुहम्मद वसीम साहब बाप दे खिताब तो पहले मेरा दिल है, मेरा जी है कि हाफिज़ कारी मुहम्मद वसीम साहब अपने प्यारे जे मखसूस अंदाज नाल जिस तरह प्यारी नमाज अंदर करात करके साढ़े ईमान नू ताज़ा फरमाया, इस तरीके दे नाल ही कुरान मजीद की तिलावत बजुर्गां दे खिताब ते पहले सुना। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله وقالوا الحمد لله الذي صدقنا وعده وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ
وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. وترى الملائكة حافين من حول العرش وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله. يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله. وقيل الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها
بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والسماء وما بناها والأرض وما طحاها والأرض وما طحاها ونفس وما سواها بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم
كلا إن الإنسان ليطغى اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب
كلا لا تطعه واسجد واقترب بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم صدق الله العظيم अल्लाह भाई कुरान मजीद की तिलावत जो सुना रहे थे वो कारी मोहम्मद वसीम साहब बाप बाप ही हुंदा है। खुशकिस्मत वो औलाद है जिन्हां दा साया मापियां नाल वबस्ता है। वो बाप खुशकिस्मत है जिसकी औलाद मापियां दे ताबेदार है। फिर माँ बाप जिन्हां ने अपने बच्चों नूं कुरान मजीद दा दीन दा आलम वास्ते वक्फ कर दिता, बहुत बड़ी सादत है। बरकैफ हर बंदे की ख्वाहिश है, तमन्ना है कि मेरा बच्चा भी कुरान दा हाफज होवे, दीन दा आलम होवे, मेरी दुनिया भी बेहतर बन जाए, आखिरत भी बेहतर बन जाए। मामूली काम नहीं है। नबी रहमत दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिक्र फरमाया, जिस माँ बाप दे हाँ अल्लाह दे को अल्लाह दी दिती हुई नेमत औलाद तो वह बन जाए कुरान दा हाफज और कारी।
اج ایک دوست احباب بیٹھے سن تو کہنے لگے بھی ایک حافظ جڑا ہے وہ کنے بندے جنت چلا جائے گا. تو میں ذکر فرمایا بھی جیڑا قرآن دا حافظ ہے یہ 70 بندے جڑے نے جنہ تے جہنم دا چلان کٹیا گیا ہوئے گا انہوں نے اپنے نال جنت چ لے کے جان. 70 بندے تے عام نے تے ماں باپ دا تے شان ہی وکھرا اللہ رب العالمین. اللہ دے نبی نے ذکر فرمایا کل قیامت والے دن لوگ ویکھن گے تے کہن گے کوئی آن والا بہت بڑا ولی ہے یا کوئی نبی ہے. انہاں دے او تاج پہنان دے نال مالک کائنات دے او عزت دین دے نال سر تو انہاں دے وجود تو چہرے تو ایک بہت بڑی چمک روشنی نظر آئے گی جڑی دلی خواہش پیدا کرے گی ویکھن والے اندر. مگر قریب جدوں آ جائے گا پتہ یہ لگے گا کہ ایک قرآن دے حافظ اور قاری دا ماں باپ ہے جنہوں اللہ رب العالمین سورج نالوں زیادہ روشن چاند نالوں زیادہ روشن اللہ رب العالمین تاج پہنان گے. خوش قسمت ماں باپ ہے اور جنہ دے بچے نیکوکار نے قرآن دے حافظ بندے نے اللہ انہاں واسطے کلام اللہ آسان فرما دے. میں حوصلہ افزائی واسطے